يرا ڏاڍي گرمي آ يار، بت جو پئسا گهڻا پيا ٿي بوتل پيڻي آ. نه يار مولائي مان وٽ جيڪي هيا اهي ننڍيون ڪڍي ويون، هاڻي ته رپيو ئي ڪونهي مان وٽ، گرمي به ڏاڍي آ واقعي. ها ٺڳ آ ماڻهو، رکندو ته آهي نه 50 سو کيسي ۾. ها مالڪ آڙي ڏسون ته اڙي. هي ڪهڙي ڪمپني آ؟ هي يار اهو پلاٽنگ ٿي. عبدالله وارن جي آ. ها عبدالله پلاٽنگ. ها. واهه جو ڪم ٿي ويو هٿ ملاء. هاڻي هيئن ٿا ڪيون نه بوتلان بوتلان پاڻ پيئندا خدمتا ڪندا اسان پلاٽنگ ڏسي وري پوء نپٽائينداسين پلاٽ ڏوڙنداسين ٺيڪ آ. چوندا به اسان کي هيڏو پلاٽ کپي. ٻڌ چوي نه گاڏي ٻاري پيا ٿين چو لينڊ ڪروزر پنهنجا آهن هر شيء پنهنجا آهن جا صاحب آ ٺيڪ آ تون منهنجو جمعدار آ. ها بلڪل صاحب. اچو اچو. بابا سائين ڪجهه رحم ڪيو مان غريب آن اسان وٽ ريٽ اسان وٽ ريٽ اهو ٿي ڏهن لکن کان گهٽ نه ٿيندي رپيو به وٺڻو اٿئي ته وٺ هروڀرو اسان جو ٽيم ويسٽ نه ڪر. السلام عليڪم سائين. وعليڪم السلام. ڪهڙو حال آ خوش آهيو طبيعت ٺيڪ آ فرسٽ ڪلاس خير خيريت. ٻيو خير سائين خوش الله جا ڪرم آ خير خيريت تان خوش لڳا پيا طبيعت ٺيڪ آ. ويو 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 ويو. ٻيو خير آ سائين طبيعت اسان ائين بس نڪتا سي پنهنجي ڪالونيون هيون جي جي ته جيڪو آ گڊس ۾ به پنهنجي ڪالوني منهنجون ٽرڪيون هلنديون آهن. اڇا اڇا. دبئي ۾ پنهنجو يا دوست سان ڪم ڪار ڪندو آ اتي روڊن جا ٺيڪا کڻندا آهيون. اتي سوچيو ته نئين ڪالوني توهان جي کلي آ ته جيڪو آ ڀاء وٽان ڪو جڳهه وغيره اٿو بنگلي جي سخت ضرورت هئي. پوء اهو ڪيئن ٿا ڏيو ڇا سسٽم آ. سر اسان وٽ بنگلا به موجود آهن پلاٽ به موجود آهن توهان کي ڪهڙي ڪيٽيگري ۾ کپي. زبردست اسان نالو ٻڌو هو توهان جو پوء ان جي ڪري ئي توهان ڏي آياسين ۽ اسان کي ٿورو سمجهايو ڇا مسئلو آ. سائين اسان وٽ بنگلا به موجود آهن 120 جا پلاٽ به موجود آهن. خدمت بدمت نه هوندو آهي ڪو. اڙي بوتل کڻي آ بابا بوتل کڻي آ مولائي حبيب آيو آ. ها بابا همت ڪر ماڻهو هوندو آ نه بابا ها نه اهڙا ماڻهو اچن ته توهان ٿورو هي. سمجهو نه ها ها. اها هڪڙي آهي يا. نه نه ٻي به ملي ٿي ٻي ملي ٿي. سائين سمجهي ويو. هي شگر فري اٿو شگر ته اٿو. نه نه سائين مان شگر ناهي. گهڻي پئسي وارن کي شگر ٿي ويندي آهي نه. نه سائين مان کي ناهي الله جي مهرباني. ٻيو سائين خير آ طبيعت ٺيڪ آ. اسان جي پلاٽنگ جي باري ۾ توهان ٻڌايو. پلاٽ اسان وٽ بنگلا آهن جيڪو 50 لک کان وٺي شروع آهي بنگلو 50 لک کان وٺي 50 ڪروڙ تائين بنگلو آهي. ان کان وڌيڪ ناهي 2 ٽي ڪروڙ 5 8 ڪروڙ تائين هجي. نه ان کان وڌيڪ ناهي. ها اهو پوء توهان کي دبئي ۾ ملي ويندو. مان سوچيم ته سکر ئي وڏي سٽي آ توهان جي نالو ٻڌو سي. عبدالله هائوسنگ اسڪيم سوسائٽي آ اسان جي. بلڪل نالو ٻڌو ته هاڻي ڳالهه اها آهي اسان بوتل پي وٺون 2 منٽ توهان اسان کي ٻڌائيندا هلو اسان کي وزٽ به ڪرايو. ها هي شيڊول آ 50 لک کان وٺي شروع آ بنگلو. ها ها. پلاٽ آهي 24 لک جو 120 جو 80 گز جو 16 لک روپيا. اڇا ڪهڙي ڪيٽيگري ۾ توهان کي کپي؟ سائين اسان کي مهانگو کپي پوء ڪروڙن تائين ڳالهايو هاڻي لکن تي ڇو ٿا منهنجو ڇا ٿيندو وڏا منهنجو ڇا ٿيندو؟ بابا توکي چيم نه سائين توکي چيم نه 10 لک کان گهٽ نه ٿيندو. ابا پوء مان ڪيئن ڪندم ابا منهنجا ننڍڙا ننڍڙا ٻچا توهان جي مرضي. گورنمينٽ گهر پٽرائي ڇڏيا آهن اسان جا ائين نه ڪيو بابا. هيء عبدالله هائوسنگ اسڪيم سٺي سوسائٽي آهي هن ۾ مهنگي ۾ مهنگو پلاٽ 50 لک جو آهي. سائين اسان اسان ٽيم ويسٽ ڪري اچون ٿا تان گهڻيو سمجهو نه ٿا. ويو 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 ته ماڻهو گهٽ ۾ گهٽ اسان سان ڳالهائي ئي سهي نه 5 منٽ. چانهه گهرايو سائين چانهه گهرايو. ماني کائينداسين اسان بعد ۾. بابا ماني وٺي اچو ماني وٺي اچو. ماني کائينداسين ماڻهو چڱي طرح ڳالهائيندو آهي ته اسان هيڏو دبئي کان آيو آهيان خرچ ڪري گاڏي جو سوري جهاز تي آيو آهيان. تان بوتل پيو تان وزٽ ڪرايو. هلو هلو وزٽ ٿا ڪيون هلو سائين اچو. جهاز پنهنجو آ با. جي با. جهاز تان پنهنجو آ. جي جي الحمدلله ڇو با تان کي اعتبار ناهي آ ماتي. صحيح بلڪل هيو. شڪارپور ۾ جهاز چونڪ ته منهنجو جهاز خراب ٿي پيو آئون شڪارپور وارن کي ڏئي ڇڏيم بيٺو هوندو سائين. ها. سائين اسان جي لوڪيشن سامهون. بابا سائين پوء مون چيو آخر آخر ٿيندو ڇا؟ بابا توکي چيم نه توکي پلاٽ وٺڻ جي ناهي حيثيت تون هل. وڏا ماڻهو هتي اچي ويا ڏسين نٿو بلڊر اچي ويا. سائين هلو ڏسو ڀلي جڳهيون ڏسو. هلو سائين هلو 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 هلو. هل بابا هل. بابا توکي پلاٽ وٺڻ جي حيثيت ناهي. ائين نه ڪيو بابا ائين نه ڪيو. نه ٿيندو. مان غريب آ ڪجهه قسط ڪيو بابا مان مجاهد آ ائين نه ڪيو سائين. سائين بلڪل توهان جي پلاٽنگ اسان کي تمام وڻي ها پلاٽنگ توهان جي ڏٺي جي تمام بهتر مان سائين هي ڪار اسان جي پنهنجي آهي نه اسان ڪار تي آيا آهيون ها بلڪل هي اسان جي دوست آ ڪار تي آيا آهيون ڀا جهاز منهنجو سائين ايئرپورٽ تي بيٺو آهي هي ڪار هلندي مون کي ايئرپورٽ تي پڄائيندي پوء وري اتو مان هليو ويندس بس ان جي ڪري. ڪير ته آيو؟ ڊرائيور آيو. معنيٰ توهان ٺڳ.